Bonjour, je sais que tu sais, et tu sais que je sais. Mais avant de parler des rhumatismes dégénératifs, chroniques dégénératifs, je voulais absolument que vous compreniez ce que je veux dire. C'est عندك الزاد ديالك وشوف غادي نقول لك وغادي تفهم. Alors, je vais parler un petit peu قلنا هضرنا على l'os, le cartilage, les ligaments, la synoviale et peut-être autre chose, par exemple le genou, quel est le ménisque. C'est un genou d'une vache ou d'un veau, regardez très bien. C'est un ménisque, c'est le ménisque. Le ménisque a le rôle d'amortisseur dans l'articulation du genou. عنده واحد هنا وواحد هنا هو مقطع شتي. الوغ تتشوفوا قبالكم عجيبه هنا واحد الطريف ديال اللحم وهنا واحد الطريف ديال اللحم هادو سي لي ليغامون كروازي تيكونوا في قلب لارتيكولاسيون دي جونو طرف اللحم من طرف ديال لو توندون وان اوتر توندون كروازي تاعتهم ليغامون كروازي هادو هما اللي تيقبطوا لك لارتيكولاسيون باش ما تتفعفعش تتبقى قابطه في بلاصه الا تقطعوا لك ان فوتبولر تيمكن له يتقطع له او تيرجع له ان جونو بالون. هنا عندك لو كارتيلاج دونكروتمون الا كنتي عندكم الوقت قبطوه فيه عند الغزال ولا قبطوه فيه عند ما حبيتي ولا ذبح دجاجه وشوفوا تيكون ترانسلوسيد شي شويه زرق مايل زرقيه وتيكون فتي تتزلق لك يديك. علاش تزلق يديك؟ باسكو لو ليكيد سينوفيال هو اللي تتصنعوا لا كابسول لا ديزون لو تيسي سينوفيال هو هذا اللي هنا داخل وهذيك لو تيسي سينوفيال هو اللي تيكون مغلف بلا كابسول وهنا كاين ان طوندون روتوليان. الوغ باش يمكن لي نهضر لكم على لي روماتيزم كرونيك ديجينيراتيف يفالي مونطري سا. علاش؟ لانه مثلا غادي يجي شي سبورتيف ويمشي ينقزم جهده عشوائيه تيهرس هاد الكارتيلاج دونكروتمون ها هو تهرس ها هاني انا بحال دابا تهرس له تيدوز واحد الوقت. هذاك الوقت ملي تيدوز هذاك الكارتيلاج يبقى يتلاشى حتى العظم تيبان وتيبدا الدم يسيل وتتعمر الركبه بالماء. تيقول له الى اون ديشيغور دو كارتيلاج دونكروتمون ولكن مع الوقت هذا الكارتيلاج تيبقى معيان تيبقى مقودع فاسد وهذا الكارتيلاج من تيفسد العظم اللي تحت منه حتى هو تيتلاشى. ايوا سي سا لارتروز. فوقاش تجي؟ ايوا الا كنتي بحال دابا تتعمل سبور وتتعمل مصائب ولا خدام في المارطو بيكور توت لا جورني هاتينا تتعمل تعطي الدق لهذا المفاصل ديالك. الا كنتي تتمشي تجري وتعمل دي موفمون اللي تضرب لا روتول تضرب في هذه لارتيكولاسيون ولا بدا تيتحك ذاك الكارتيلاج. الا كنتي كعواش عندك هاد الركابي ديالك معوجين هكذا ولا الركابي ديالك معوجين هكذا ولا بدا تنزل تقل على جهه وما تنزلش تدخل على جوج جوايه. هنا ملي تيكون واقف الحيوان ولا بنادم تيكون تقول نزل على جوج جوايه ولا تنزل على جهه وحده غادي يوقع المشاكل. Alors, avant de parler de l'arthrose, je voulais absolument passer chez mon boucher, que vous connaissez parfaitement bien. Il est gentil, il m'a donné la possibilité de vous faire une démonstration anatomique de l'articulation du genou. Mais tout ça s'applique aussi à l'épaule, s'applique au coude, s'applique au poignet, et s'applique même aux phalanges, aux doigts. Et on va parler des rhumatismes des doigts, les nodosités d'Eberden, les nodosités de Bouchard, la rhizarthrose du pouce, tout ça c'est très savant. Et je ne vais pas rentrer dans les détails. Je suis en train juste de vous montrer que l'arthrose, on la connaît maintenant et on connaît les origines. Et la prochaine fois, toujours l'anatomie du rachis, du dos, de la colonne cervicale, de la colonne dorsale, de la colonne lombaire, mais de بقرا ولا عجل غادي يخليها لي معلقه وغادي نرغبو ندوز لعندو ونصور العمود الفقري تيشبه العمود الفقري ديال بنادم وغتجبروا الفقرات وفي ظهر الفقرات كاين السلسل اللي هو دم الدماغ. Voilà, j'ai peut-être tout dit ou pas beaucoup dit. Mais dans tous les cas, vous allez me pardonner parce que je n'avais pas de pièce anatomique de l'être humain. Et je voulais absolument participer à améliorer
les conditions de ces malades qui souffrent de rhumatisme, et en particulier du rhumatisme chronique dégénératif. Vive le Maroc, vive les Marocains et vive les Marocaines!